Salam alaikum, bonjour à tous. Dans cette séance, nous allons faire comment peut-on équilibrer une réaction chimique. On va ça. On va voir la kayfiyat al-mu'adala al-kimiyai. Cet exemple, les équations Coulomb ne sont pas équilibrées. On va commencer par la réaction que vous connaissez toujours. Par exemple, le carbone, C plus O2, ça donne le CO2. On a des marofa, des le carbone, l'oxygène, l'oxyde carbone, donc le dioxyde de carbone. Pour cette réaction, est-ce qu'il est équilibré ou non? Qu'est-ce qu'il dit la loi de conservation des atomes? Au cours d'une réaction chimique, le type et le nombre des atomes des réactifs doit être au type et au nombre des atomes des produits. Ça veut dire le nombre des atomes de carbone, le nombre de l'oxygène, le nombre. Donc, on a le carbone. J'ai l'oxygène, deux atomes d'oxygène, ici, deux atomes d'oxygène. Et cette réaction, elle est équilibrée. Il y a de la réaction, cette réaction, bien cette équation est équilibrée. Elle est mutawazine. Mg, le Mg, le magnésium, plus O, katadena, quoi? Katadena, Mg, O. Magnésium, Zaïd, l'oxygène, katadena, Mg, O. L'équilibrage entre Mg, Mg, j'ai deux atomes de l'oxygène et un seul atome de l'oxygène. Deux atomes de réactif ou un seul atome de produit. Donc, il y a Mg, c'est bon. O2, il y a l'or. Donc, il y a un peu de temps, mais il y a un peu de temps. Et ça dit, mais il y a un peu de temps. Il y a les indices. Il y a un peu de temps. Ok, il y a un nombre. Donc, on dit il y en a deux, donc je mets ici deux. Donc, on dit juste de l'oxygène, mais deux diamants, les moi qui en a dit un seul. Donc, je dois mettre ici deux. Donc, deux magnésium, deux oxygènes, deux atomes d'oxygène, deux atomes d'oxygène. Donc, ça, maintenant, cette réaction est équilibrée. Équation de la réaction équilibrée. On passe maintenant à une autre équation. Par exemple, le méthane, vous avez vu ça dans la classe. Le méthane CH4 plus O2. Et la combustion de le méthane donne du oxygène. Il nous donne ainsi que il nous donne, vous devrez prendre ces équations de méthane par cœur. Et vous avez vu en classe. CO2 plus H2O. La combustion de le méthane donne du oxygène, nous donne le dioxyde de carbone plus l'eau. Mais est-ce que cette réaction est équilibrée ou non? Cette réaction n'est pas. Elle n'est pas équilibrée, bien sûr. Il y a de la réaction, elle n'est pas encore équilibrée. Là, on dit le carbone, on dit le carbone, on dit l'hydrogène, l'hydrogène n'agit que 2. L'oxygène, j'ai 2, l'oxygène 2 plus 1, ça fait 3. Donc, là, je dois mettre les coefficients stoichiométriques. Les coefficients stoichiométriques, on dit le nisbel x, on a y, on a z, on a t. Donc je dois chercher x, donc on doit chercher quoi x, et on doit chercher y, et on doit chercher z, et on doit chercher t. Donc je dois appliquer
la loi de conservation des atomes au cours d'une réaction chimique. يعني هناخد هنا لا رياكت مثلا هناخد شنو هما لي زاتوم اللي عندي كاين الكربون كوازونك كاين الهيدروجين وكاين الاكسجين لا ميم شوز كربون اكسجين هيدروجين دونك غنبدا بالنسبه للرياكتيف دونك هنايا جو دوا ميتر ايسي هنا غندير لا رياكتيف وهنا ندير برودوي بالنسبة لي برودوي بالنسبة للكربون بالنسبة للكربون شحال لي رياكتيف هادو هما لي رياكتيف هادو لي برودوي هنايا بالنسبة لي رياكتيف الكربون شحال عندي كي اكس دونك بالنسبة للكربون جي اكس فوالا الكربون عندي اكس فوالا اكس بالنسبة لي برودوي الكربون شحال عندي الكربون عندي زد عندي زد بالنسبة للكربون غنجيب بالنسبة للهيدروجين شحال عندي في لي رياكتيف أربعة حيت هاد اكس كتنضرب هنا اكس ديال الكربون و اكس ديال الهيدروجين الهيدروجين عندي أربعة دونك أربعة اكس بالنسبة للهيدروجين أربعة اكس 4 اكس عدد النوم ديال لي زاتوم ديال الهيدروجين كانوا 4 وملي ضربنا في اكس رجعت لنا 4 اكس بالنسبة للكربون هنا ما بقاش الكربون هنا شحال عندي في الكربون عندي الزيت بالنسبة ل عفوا الهيدروجين جو بارل بور الهيدروجين جي 4 اكس ايسي الهيدروجين جي عندي 2 ولكن ضرب 6 تي صافي دير 2 تي 2 تي غنمشيو دابا للأكسجين اون باس على الأكسجين عندي دو أتوم دوكسجين فوا إيكغيك سادون دو إيكغيك بالنسبة لي برودوي ديال الأكسجين جي إيسي كوا بالنسبة للأكسجين فوالا دو إيكغيك جو ريبيت بالنسبة للكربون إكس وهنايا في لي برودوي زد بالنسبة للكربون بالنسبة للهيدروجين كوم رياكتيف جي 4 فوا اكس وبالنسبة للهيدروجين في لي برودوي سي 2 زيدروجين فوا تي 2 تي بالنسبة للأكسجين جي 2 اتوم فوا ايكغيك سا دون 2 ايكغيك بالنسبة لي رياكتيف بالنسبة لي برودوي شحال عندي ديال الأكسجين في لي برودوي جوج دي 2 اتوم ديال الأكسجين فوا زد سا دون كوا 2 زد سا دون 2 زد دونك دو زد ومازال عندي اكسجين اخر هنايا شحال ان اتوم دوكسجين فوا تي هي بلس تي دونك غنزيد هنايا غنزيد هنا بلس تي ونميتر ايسي بلس تي دونك هنا شنو كندير قلنا او كور ديال رياكسيون شيميك اليا كونسيرفاسيون ديال او كور ديال رياكسيون شيميك اليا كونسيرفاسيون ديال لي زاتوم سا فو دير اكس كتساوي زد ou 4x qui est égal à t, ou 2y qui est égal à z plus t. Donc je dois mettre ici, est égal, est égal, est égal. Donc, ici, je vais mettre, qui est égal à t, ou 4x qui est égal à t, ou 2y qui est égal à z plus t. Donc, idem, on a la classe de l'émoïdalet, 3 équations. Idem, il y a, quel est x? C'est-à-dire, quand on a اون بون اكس ايتيغال ان كناخد اللي بغيت اذا كنحاول ناخد اصغر عدد باش كنمشي كنسهل عليا الماموريه دونك اون بون اكس دونك اكس ايتيغال ان دونك الا كانت اكس ايتيغال ان الا كانت اكس ايتيغال ان فالزاد غتكون ايتيغال ان اذا دونك الزد غتكون حتى هي تيكالا ان شنو بقى ليا بقات ليا 4 اكس بقات ليا دابا 4 اكس كتساوي دو تي اذا 4 اكس كتساوي دو تي اذا عندي
4 اكس اكس قلنا شحال؟ واحد في واحد كتساوي دو تي. دو تي شحال هي؟ نخليها بحال هكا دو تي، يعني ان دو تي كتساوي 4، دو تي كتساوي 4، يعني ان تي كتساوي 4 سور 2، يعني ان تي كتساوي 2. احنا لقينا تي، شنو بقى لنا؟ بقى لنا الزد، بقى لنا ايغري. دونك غنمشيو ليكواسيون، اذا غنمشيو ليكواسيون الثالثه باش باش نقلبو على تي، على عفوا على ايغري. دونك عندي دو زيغريك كتساوي قلنا دو زد بلس تي، دو فوا زد قلنا زد شحال؟ واحد بلس تي، تي شحال قلنا؟ دو، هي دو فوا ان صافي دو بلس دو صافي كاتر، يعني ان ايغريك كتساوي كاتر على دو، يعني ان ايغريك كتساوي دو. اذا فينالمون غتولي لنا لا رياكسيون الشيميك كوم سوي. دونك هاديك اللي عندنا سي، دونك سي اش 4، دونك قلنا سي اش 4 بلس او 2 كتعطينا سي او 2 بلس اش 12. دونك نو كون فا، دونك قلنا اكس شحال؟ قلنا اكس تيكال 1، وقلنا اكس تيكال 1، دونك غادي نعوضو هنا 1. دونك هنايا 1 في سي، دونك بلا ما نكتبو، ملي كيكون عندي واحد بلا ما نكتبو، فهم؟ اذا بالنسبة غنباس، بالنسبة لإيكغيك، إيكغيك قلنا لقينا 2، دونك جو ميتر ايسي 2، وغندير هنا 2. بالنسبة للزاد ديال سي او 2، فالزاد قلنا سي 1، دونك بلا ما نكتبو 1، غنخليها هكا، حيت يا كتبت واحد يا ما كتبتوش، بحال بحال، 1 سو الكاربون، 1 سو الكاربون. بقات ليا تي، تي قلنا 2، دونك جو دوا ميتر ايسي 2. دونك عندي سي اش 4 بلس 2 او 2 دون سي او 2 بلس 2 اش 12. دونك جو في فيريفي هاد ليكواسيون. دونك عندي كربون واحد واحد جي، الهيدروجين 4 عندي الهيدروجين 2 فوا 2 صافي 4، الاكسجين عندي 2 فوا 2 صافي 4، دونك هنا 2 ديال الاكسجين فوا 2 صافي 4، دونك لا رياكسيون ايتيكيليب. دونك مانتونون اون باس ا ليكزارسيس، ليكزارسيس 1، ايكيليبري لي زيكواسيون شيميك سويفونت، عندنا بي بلس او 2 نو دون بي 2 او 5، دونك هنايا عندي هنا بي شحال عندي؟ واحد. دونك هنا جي بي دو بي، وهنا لوكسيجين جي دو، هنا 5. دونك ملي كيكون عندي بي بي عندي 2، نقدر ندير هنا 2 شي مشكل، ولكن عندي هنا او ديال 2 ديال لوكسيجين، وعندي هنا 5 ديال لوكسيجين. دونك انا عندي ان نومبر بير ديال لوكسيجين، هنا ان نومبر امبير. شنو كندير؟ هاد 5 ديال لوكسيجين هنا كنجي كنديرها هنا، وهاد 2 كنديرها هنا باش تقرا ليا، وهاد 2 كندير هنا الاكسجين، صافي ديال ندير هنايا، حيت ما يمكنليش نكتبها هنا ولا هنا، خصني نكتبها في الاول ديال لا موليكي. دونك شنو غتقرا ليا هنايا؟ شحال عندي ديال الاكسجين؟ 10. شحال عندي ديال الاكسجين؟ 10، ولكن لو فوسفور عندي 2، 2 فوا 2 صافي 4، سو كيفي خصني ندير هنا 4. دونك هادي جات ساهله، دونك 4 ديال بي 2 فوا 2 4، او 10 ديال الاكسجين، دونك هنا 10 ديال الاكسجين. غنشوفو دابا نعاودوها بطريقه اخرى، نديرها بالطريقه اللي درنا قبيلات. عندي بي بلس او 2 او 2 كتعطيني بي 2 او او 5. دونك هنايا غندير مثلا هنا اكس كيما قلنا، وغندير هنا ايغريك، وندير هنا الزيت. دونك هنا بالنسبة للبي، وعاود غندوزو للأكسجين، غنبداو توجور بلي رياكتيف، ونتليوها بلي برودو. إذا شحال عندي هنايا بالنسبة للفوسفور؟ عندي إكس، لا
الرياكتيف عندي هنا لي رياكتيف وعندي هنا لي برودوي. هنا الفوسفور عندي اكس، ولكن الفوسفور عندي شحال عندي في لي برودوي؟ عندي جوج ديال الفوسفور دو، ونضربوها في الزاد هي دو زاد، عندي دو زاد. غندوز الاكسجين دابا، الاكسجين عندي شحال؟ دو زيكغيك، دو زيكغيك، دونك غندير هنايا دو زيكغيك. هنايا الاكسجين شحال عندي؟ خمسة ديال لي زاتوم دوكسيجين فوا الزاد هي خمسة الزاد، دونك غنكتب هنايا خمسة الزاد. كنجي كندير ما بين هادو ايتيكال، دونك كنجي كندير ما بين هادو ايتيكال، هادشي كيساوي هادشي. دونك عندي غندير عندي اكس دونك هنايا شنو غندير؟ دو شو خصني نقلب على شي حاجه ما فيهاش القسمه. الا خديت زاد، الا خديت اكس ايتيكال مثلا 1 غتعطيني الزاد ان دومي، الا خديت اكس ايتيكال 1 فالزاد تعطيني ان دومي. من الاحسن باش ما نكثرش الخدمه عليا، اما النتيجه غنلقاها كيف ما بغيت ناخد، كيف ما خديت هاد لي في لو ديبار لي شيفر. اذا غناخد مثلا الساعه، الا خديت هنا 1 غتعطيني الزاد ايتيكال 1 دومي، من الاحسن ناخد الزاد ايتيكال 1 اون برون باش ما تعطينيش ديك ان دومي. اون برون زاد ايتيكال 1، اذا الا خديت الزاد ايتيكال 1 يعني اكس كتساوي شحال؟ دو فوا زاد، دو فوا زاد اللي هي جوج في واحد صافي دو، اذا ها اكس كتساوي دو. وقلنا الزاد في الاول كيساوي، خديناه كيساوي واحد، شنو كيبقى ليا؟ بقات ليا ايكغيك، دونك بقات ليا ايكغيك، دو زيكغيك كتساوي سانك زاد. وغنعوض الزاد باش بان نفس الشيء كيما درت هنايا، عوضت الزاد بان. فوالا دونك هنايا ترجع ليا هنا دو زيكغيك، قلنا كتساوي سانك زاد، سانك فوا زاد، وزاد شحال عندنا؟ دونك سانك فوا زاد، وزاد عندنا واحد هي فوا ان هي سانك، يعني ايكغيك كتساوي شحال؟ سانك سيغ دو. فوالا غنجي غنجي هنايا، دونك شنو غترجع ليا؟ غندير بي، غندير زائد او دو، غتعطيني بي دو او سانك. اذا اكس شحال لقيت في اكس؟ اذا عندي اكس شحال لقيت في اكس؟ عندي اكس ايتيكال دو، دونك غندير هنايا دو، نبدل لا كولور. اذا انا غندير دو، عندي لوكسيجين شحال عندي؟ إيكغيك شحال عندي في إيكغيك؟ سانك دومي، دونك جو في ميتر إيسي سانك دومي. عندي بي دو أو سانك، بي دو أو سانك، عندي زد، زد عندي واحد، بالنسبة للزد عندي واحد، دونك هنايا غندير واحد، دونك واحد بلا ما نكتبو، سواء كتبتو ولا ما كتبتوش، قلنا. دونك عندي ضربنا البرد، دونك يعني هنا واحد لونسي اللي هو فيه القسمة ماشي ناتشوغي، دونك خصني حيت ما كايناش شي حاجة شي موليكيل فيها سانك دومي ولا ان دومي، يا يعني إما كتكون موليكيل دو ولا طغوا، ما كاينش شي موليكيل فيها ان دومي ولا سانك دومي ولا طغوا دومي، دونك هاد لو دو خصو يتحيد، خص تبقى لي غير سانك هنايا. باش تبقى لي سانك هنا شنو خصني ندير؟ دونك باش تبقى لي، باش نحيد هاد دونك باش تبقى لي هاد ناتوريل، خصني نحيد هاد دو، باش نحيدو خصني نضرب في جوج، يعني الا ضربت هنا في جوج خصني كلشي نضربو في فوا دو، دونك جو دوا افواغ ان نونتي ناتوريل، يعني با اون فراكسيون. دونك شنو غندير؟ غناخد هنايا غنضرب هادشي كلو، غنضربو فوا دو. علاش ضربتو فوا دو؟ حيت عندي هنا هاد دو باش نحيدها خصني نضرب هنا في دو، فهم؟
قلنا غنضربو هنا فوا دو. إلا ضربت هادشي كله في دو، دو فوا دو غتعطيني 4 بي، وهنا دو فوا 5 دومي غتعطيني بلوس 5 او دو، شحال غتعطيني؟ ودو فوا بي دو او 5 غتعطيني 2 بي دو او 5. وهلا ليكواسيون ايكيليبغي، 4 ديال بي، 2 فوا 2 4 ديال بي، 5 فوا 2 10 ديال الاكسجين، 2 فوا 5 10 ديال الاكسجين. Maintenant, on passe à la deuxième équation de la réaction. On a C4H10, il y a le propre méthane, il y a le butane, plus O2, qui est le dioxygène, qui est CO2, et H2O. C'est-à-dire qu'il n'est pas équilibré. Il y a le carbone indi 4, il y a le carbone ouais. Donc, comment faire pour équilibrer cette réaction? Pour équilibrer cette réaction, il y a un indi C4, C4. H10 et le butane plus O2 qu'est-ce CO2 plus H2. Il nous reste faut comment peut-on équilibrer? Il nous reste une autre façon. Il nous va suivre la même démarche. On va dire maintenant, il y a par exemple, on dirait il y a la même chose X. On va mettre ici X, on va dire là. Égal à le carbone indi 4, on a le carbone indi 1. X, Y, on a maintenant Z, on a T. Donc, on a double réactif, on a qui est le carbone, qui est l'hydrogène, qui est l'oxygène. Toujours, on va dire là. Donc, Donc, بالنسبة للكربون شحال عندي 4 اتوم د كربون فوا اكس هي 4x 4x بالنسبة للكربون 4x هنا الكربون شحال عنده كربون واحد في الزاد هي زاد دونك غندير تساوي هنا بيناتهم غنمشي للهيدروجين شحال عندي 10 ديال الهيدروجين فوا اكس هي 10x 10x هنا الهيدروجين شحال عندي قلنا تي 2 ديال الهيدروجين فوا تي هي 2 تي غندير هنا تساوي تيكال هنا غندوز الاكسجين لي رياكتيف عندي لي رياكتيف 2 اتوم دوكسيجين عندي 2 اتوم دوكسيجين دونك جو ميتر ايسي 2 ايكغيك هنا بالنسبة لي برودوي عندي الاكسجين عندي 2 زد وعندي تي عندي 2 اتوم دوكسيجين فوا زد و 1 سول اتوم دوكسيجين فوا تي يعني 2 زد بلوس تي دونك جو ميتر ايسي 2 زد بالنسبة للأكسجين بلوس تي سي بون دابا ندير هنا كذلك جو ميتر ايسي ايكال سافي دير لا كونسيرفاسيون دي اتوم او كور دين رياكسيون شيميك donc il y a 4x est égal à z. Il y a 4x est égal à z. Il a dit z 1, 4x est égal à 1, yani x est égal à 1 à 4. Donc 1 à 4, نتفادى ما نلقاش القسمه من نتفادى كانت ماشي مشكل في الاخر كاين الحل. Donc الا كانت عندي دابا دونك ناخذ x 1 غتولي لي z تقال 4 في 1. Donc on prend On prend x est égal à 1. Donc, il y a donc z est égal à 4 fois 1. 4 fois 1. Il y a une z qui est égal à 4. Je ne sais pas. La deuxième. On dit 10x. On dit la deuxième. On dit 10 fois x, x gouna chal. 10 fois x, x chal. On a x qui est égal à 1. Donc on va dire là, fois 1. Fois 1. Qui est égal à 2 t. Qui est égal à 2 t. Voilà, je vais mettre ici 2 t. Et on a t chal qui est égal à
تساوي 10 على 2، يعني أن تي كتساوي 5. بقات لي إيكغيك، بقات لي إيكغيك ديال لا تخوازيام ليني ديال الأكسجين. دونك هنايا غنجي دوز إيكغيك إتيكال تيكال دوز زاد. شحال هي الزاد؟ الزاد قلنا 4، دونك 2 فوا الزاد هي 2 فوا 4، دونك سي 2 فوا 4. 2 فوا 4 بلوس تي، بلوس تي، تي لقينا 5، دونك غندير بلوس 5. 2 فوا 4 8، بلوس 5 سي 13. دونك يعني إيكغيك شحال كتساوي؟ إيكغيك كتساوي 13 على 13 على 2، 13 سور 2. دونك هنايا دونك غنجي نكتب ليكواسيون ديالي سي 4 اش 10 و زائد او 2. نخلي بلاصة ديال الكوفيسيون ستيكيومتريك كتعطيني سي او 2 بلوس اش 12. دونك اكس شحال قلنا فيها؟ اكس شحال فيها قلنا؟ اكس قلنا واحد، غندير هنا واحد. اذا واحد درناه ولا ما درناش؟ سي لا ميم شوز، سواء درناه ولا ما درناش، من الاحسن ما نديروش. سي بون. لوكسيجين اكغيك شحال عندي؟ اكغيك كنا 13 سور 2، دونك جو ميت جو مي ايسي 13 سور 2، 13 سور 2. بالنسبة ل الزاد قلنا الزاد كتساوي 4، دونك غندير هنا 4، جو مي ايسي 4. بالنسبة لاش دو زو قلنا دي سي تي، دونك تي شحال لقينا؟ هي 5، جو ميتر ايسي 5. دونك شنو فين كاين عندنا المشكل؟ قلت لكم ما خصنيش نبقى نلقى لي زونسيينا، ما نلقاش واحد لا فراكسيون، خصني نلقى ان اونسي ناتوريل، يعني خصها تعايد هاد دو. باش نحيد هاد دو خصني نضرب هادشي كله باش نملتيبلي هنا دو، خصني كلشي ملتيبلي بار دو باش ما تغيرليش ليكواسيون هاد المعادلة هادي. دونك شنو غندير؟ جو دوا ميتر واحد لاركولاد هنايا كوم سا، ندير واحد لاركولاد هنايا، يعني غنضرب في هادشي حيت عندي هنا دو. إلا كانت عندي هنا تروا غنضرب في تغوا، هنا كان عندي هنا 5 نضرب 5، كانت عندي هنا سيغ 3 غنضرب هنا في 3، عندي 2 غنضرب في 2، غترجع ليا 2 2 في 1 غترجع ليا 2 هنايا، وهذه غترجع ليا 13، غتمشي 2 غتختزل 2 مع 2، وغتبقى ليا هنايا 4 في 2 غتعطيني 8، و 5 في 2 غتعطيني 10. دونك قلنا هنا سي 4 اش 10 بلوس هنايا او 2 وهنايا 8 سي او 2 وهنا 10 اش 12. اذا يعني قلنا غنكتب هادو هما الاولين، فوالا او 2 سي او 2 اش 12. ملي كنملتيبلي هنا 2 فوا 1 صافي 2، ملتيبلي 2 فوا 13 سور 2 غاتسامبليفيا 2 مع 2 غتبقى لي 13، 4 فوا 2 صادون 8، اي 5 فوا 2 صافي 10. دونك لا هذا لا ليكواسيون ايكيليبري، الكربون 8، كربون 8، الهيدروجين 10 فوا 2 صافي 20، الهيدروجين 10 فوا 2 20، الاكسجين 13 فوا 2 26، الاكسجين 8 فوا 2 16 بلس 10 صافي 26. دونك لا رياكسيون ايكيليبري. اون اي اون ا مانتونون تيرمي